ሰላም ክቡራት ተኸታተልቲ ናይዚ መደብ ከመይ ትኾኑ ንሕጂ ኸኣ ኣብ ህልው ኩነታት ናይ ዞባና ዘተኮረ መደብ ሒዘልኩም መፅአ ዘለኹ ቅድሚ ምቕፃልና ከም ትወትሩ ዝብሎ ላይክ ምጥዋቕ ኣይትረስዑ ኢኹም ዝርግሐ ናይዚ ቪድዮ ንኸዓቢ ብመጀመርያ ክንሪኦ ኣምፅአ ዘለኹ ብዛዕባ ናይ ሶማሊላንድ ዝምልከት እዩ ሶማሊላንድ ብዓለም ደረጃ ፍልጦ ንኽትረክብ ብዙሕ ትፅዕር ዘላ ሃገር እያ ብዙሕ ትፅዕር ዘላ ሃገር እያ ኣብዚ ሰዓት እዚ ከዓ ብኣሜሪካን እስራኤልን ሓደ ክሳይ ቀሪቡሎም ኣሎ ማለት እዩ ሓደ ሓሳብ ቀሪቡሎም ኣሎ እዚ ከዓ እንታይ እዩ ነቶም ኣብ ቃዛ ዘለው ሰባት ተፈናቐልቲ ናብ ሶማሊላንድ ክመፁ እሞ ሶማሊላንድ ከዓ ብመንፅርናቱ ኣፍልጦ ክትረክብ ብኣሜሪካን ብእስራኤልን ዝብል እዩ ነዚ ቀሪቡሎም ዘሎ ሓሳብ ጠቕላላ ሙሉእ ብሙሉእ ከምዘይነፅግዎን ንክዛረብሉ ከዓ ፈቃደኛታት ምዃኖም እውን ገሊፆም ከም ዘለው ኢየሩሳሌም ፖስት ዝተባህለ ናይ እስራኤል ዓብይ ማዕከን ዜና ኣውፂዎ ኣሎ እዚ ከዓ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ሶማሊላንድ ምስ ሓንቲ KAN ዝተባህለት ማዕከን ዜና ዝገበሮ ዝርርብ እዩ ኣብ ዝሓለፈ እውን ኣቕሪበየ ነይረ ንሰለስተ ሃገራት ፃውዒት ቀሪብለን እዩ ከም ሓሳብ ንሱዳን ንሶማልያ ዓባይ ከምኡ ከዓ ንሶማሊላንድ እቶም ናይ ቃዛ ዘለዉ ስደተኛታት ኣብኡ ቦታ ንክወሃቡ እንተኾነ ብሱዳን ከም ዝተነፅገ ብሶማልያ እውን ከም ዝተነፅገ ርኢና ነርና ሶማሊላንድ ግን ተኽእሎታት ከም ዘሎ ኣንፈታት ሂባላ ማለት እዩ ማለት ናይ እቶም ተቐማጦ ቃዛ እንድዒ ማለት እንታይ እዮም ማለት ኣብኡ ኮፍ እንተኢሎም ፀገም ኮይኑ ብእስራኤል ይድብደቡ ኣለው ዓለም እውን ዝኾነ ይኹን ፍታሕ ኣይተምፃሎምን ዘላ ስለዚ እቲ ሞት ዶ ይቐፅል ወይስ ካብቲ ዘለዎ ወፂኦም ዶ ሰላም ይርከቡ ገለ ዝብል ኣሸጋሪ ኮይኑ ዘሎ ምክንያቱ ዓለም ኦልሬዲ ዓይና ዓሚታ እያ ዋላ ሓንቲ እዚ ነገር እዚ ብቐሊሉ ክፍታሕ ዝኽእል ነገር ኣይኮነን እቲ ደው ኢሉ ዝፀንሐ ናይ ተኽሲ ወዲ ተኽሲ እውን ሕጂ ዳግማይ ተበጊሱ ከም ዘለዎ መንግስቲ ናይ እስራኤል መግለፂታት ኣውፅኡ ብኣማኢት ዝቁፀሩ ሰባት እውን ሕጂ ዳግማይ ይሞቱ ኣለው እቲ ደብዳብ ከዓ ብፃዕቂ ይቕፅል ከም ዘሎ እዩ ስለዚ ናይ ፍልስጤማውያን ፅሑፍቶ ኦልሬዲ ካብ ናቶም ቁፅፅር ኣብ ዝወፃሉ ደረጃ እዩ ተበፂሒ ዘሎ ካልእ እውን ብዛዕባ እዚ ናይ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝኸይድ ዘሎ እቲ ዑስማን ሳልሕ ሳበ ንዲፕሎማሰኛታት ኣብ ኤርትራ በስመራ ዝርከቡ ኣኪቡ ዝሃቦ መግለፂታት እውን ማዕከናት ዜና ስሒቡ ኣሎ ብዛዕባ እውን ከቕርበልኩም እየ ቅድሚ ናብኡ ምኻድና ግን ካልእ ሓበሬታ እውን ብዛዕባ ናይ ሶማል ዝወፅ ኣሎ ኣብዚ ንዕዘቦም ዘለና ሶማላውያን እዮም እዞም ሶማላውያን እዚኦም ናይ ኮማንዶ ታዕሊም ክወስዱ ናብ ቱርክ ዝኸዱ እዮም ቱርክ ንሶማልያ ኣብ ዝተፈላለየ ቦታታት ወተሃደራት ንክትዕልም ትሕግዛላ ኣብ ማእኸል ሶማል ከይተረፈ ወተሃደራዊ ናይ ታዕሊም ማዓስከር ከፊታ ኣላ ቱርኪ ሕጂ እዚኦም ወተሃደራት ናይ ሶማልያ ኣብ ቱርኪ ኩዕሶ ተፃዊቶም ምስ ወድኡ ድሕርቲ ዝነበረ ፀወታ ናብ ግጭት ከም ዝኣተው እቲ ቀንዲ ምክንያት ከዓኒ ብእንዳታት ምዃኑ ከምዚ ዓሌት ማለት እዩ ሕጂ ብዓሌት እዩ ተበጊሱ እዮም ዝብሎ ዘሎ እቲ ዝነበረ ባእሲ ብዙሓት ወተሃደራት ናይ ሶማልያ ከዓኒ ቆሲሎም ኣለው ብልክዕ ክንደኦም ንዝብል ሕቶ 24 ሶማላውያን ቆሲሎም ከም ዘለዉ ካብዞም 24 ክልተ ሰባት ብከቢድ ዝቆሰሉ ከም ዘለዉ ኣብ መንጎኦም እውን ክዓርቁ ኢሎም ዝኣተዉ ወተሃደራት ናይ ቱርክ እውን ተጎዲኦም ከም ዘለዉ እቲ ሓበሬታ ወፂኡ ዘሎ እዚ መግለፂ እዚ በቲ ናይቲ ከባቢ ዘሎ ኣመሓዳሪ ናይ ቱርኪ ዝወፀ ሓበሬታ እዩ ሕጂ እቲ ናይ ኤንዳታት ገለ ኣባና ጥራሕ ዘይኮነሲ ኣብዚ ቀርኒ ኣፍሪቃ ብጣዕሚ እቲ ክሳብ ሕጂ እውን ኣብቲ ሕብረተሰብ ሰላም ንኸይመፅእ ከልኪሉ ዘሎ ኣተሓሳስባ እዩ ስለዚ ኣብ ማእኸል ሶማል ጥራሕ ዘይኮነሲ ኣብ ቱርክ ከይዱ እውን ትሰብ ነንሕድሕዱ ክዋዳእ ጀሚሩ ኣሎ ብጣዕሚ ዘሕዝን ነገር እዩ ሶማላውያን ወተሃደራት ተባሂልካ ክትዕለም ኢልካ ከይድካ ኣብኡ ነንሕድካ ክትዋዳእ ኣገራሚ ነገር እዩ እቲ መዕለሚ እውን ናይቶም ሶማላውያን ዝበሃል ዘሎ እዚ ትዕዘቦ ዘለኹም እዩ This is Turkey's largest overseas military training camp. It is in the Somali capital, Mogadishu. Thousands of Somali soldiers and others will be trained here. The camp is part of Turkey's efforts to help the government tackle armed groups like Al-Shabaab. እዚ ትዕዘቦ ዘለኹም ኣብ መቃዲሾ ዘሎ ወተሃደራዊ ማዓስከር ናይ ቱርኪ እዩ እዚ ከዓ ንምንታይ እያ ትጥቀመሉ እንድሕር ኢልና ነቶም ሶማላውያን ኣብኡ ምፅያ ትዕልሞም ኣንፃር ኣልሸባብ ንክቃለሱ እዚ ሕጂ ሽግር ኣጋጢሙ ዘሎ ወይ ከዓ ጎንፂ ጋጢሙ መንጎ ሶማላውያን ንብሎ ዘለና ግን ኣብ ቱርክ ዘሎ ናይ ኮማንዶ ማዓስከር እዩ
ስለዚህ ነንበይኒዩ እንተኾነ ግን ኣብ መንጎ ቱርክን ኣብ መንጎ ሶማልያን ዘሎ ወተሃደራዊ ምትሕግጋዝ እንደ ዓበየ ዝኸይ ዘሎ ልዕሊ 5000 ዝኾኑ ሶማላውያን እውን ብቱርኪ ተዓሊሞም ከም ዘለው እቲ ሓበሬታ እዚ እቲ ናይ ሶማልያ ጉዳይ እዩ ክቡራት ተኸታተልትና ካልእ ናበይ ክወስደኩም ናብ ዝናይ ኣሜሪካ ጉዳይ ከም ዝንዕዘቦ ዘለና ዶናልድ ትራምፕ ኣብዚ ሞንጎ ዩክሬንን ሩስያን ዘሎ ኩናት ደው ንኽብል ብዙሕ ይሰርሕ ኣሎ ኣብ ስዑድ ዓረብ ወሲዱ ንዩክሬን ሕራይ ኣቢልዎም ኣሎ ገለ እማመታት ኣቕሪቦም ኣለዉ ገለ ሓሳብ ቀሪቡ ድሓር ከዓ እዚ ሓሳብ እዚ ናብ ቱርኪ ናብ ሩስያ ኸይዱ መንግስቲ ሩስያ እውን ነዚ ሓሳብ ክበሉ እዩ ነይሩ እቲ መጀመርያ ክግበር ኢሎም ዝሓስቦ ዘለዉ ግን ን30 መዓልቲ ናይ ተኽሲ ዶ ምባል ስምምዕ ንኽግበር እዩ ብድሕሪኡ ኣብ ዝርርብ ከኣትው እሞ ኣብ ማዕለቦ ንኽበፅሑ እንተኾነ ዶናልድ ትራምፕ ምስ መራሒ ናይ ሩስያ ቭላድሚር ፑቲን ርክብ ኣካይዱ ነይሩ ብቴሌፎን ሰዓታት ከም ዝተዛረቡ ኣብቲ ዝገበርዎ ርክብ ከዓ ነዚ ናይ 30 መዓልቲ ተኽሲ ደው ናይ ምባል ዝብል ስምምዕ ጠቕላላ ቭላድሚር ፑቲን ከም ዝነፀጎ እዩ ዘሎ እቲ ሓበሬታ Heavily trailed phone call with Vladimir Putin hasn't led to Moscow signing up to a 30-day ceasefire in Russia's ongoing war with its neighbor. In fact, the 90-minute conversation seems to have given the Kremlin more of an opportunity to make conditions on any truce, including the requirement that Kyiv must stop receiving foreign military aid and intelligence and end military mobilization. Mr. Putin did say, however, he was willing to pause attacks on Ukraine's energy infrastructure, but 80% of it has already been destroyed by Russian bombs. This evening, President Zelensky said it's clear Russia isn't ready to end this war. The whole game is to weaken Ukraine. ሕጂ ትናይ ቱርኪ ትናይ ሩስያ እትናይ ሩስያ እንታይ እዩ ቅድሚ ሕጂ እውን ተዛሪቦምሉ ዝነበሩ እዩ ዝኾነ ይኹን ወተሃደራዊ ሓገዝ ናብ ዩክሬን ንኸይወሃብ እዚኦም በቀዳማይ እውን እዚ ናይ ኤውሮጳ ሕብረትን ዓዲ እንግሊዝ ዘላቶም ተኣኪቦም ዝነበሩ ሓደ ሓይሊ ተዋፂኡ ወተሃደራዊ ሓይሊ ነቲ ናይ ሰላም ስምምዕ ንኸኽብር ዓቃብ ሰላም ኮይኑ ናብቲ ዶባት ናይ ቱርክን ናይ ሩስያን ናይ ዩክሬንን ንኽኣቱ ሓሳብ ኣቕሪቡ ነይሩ ብፍላይ ከዓ እቲ መራሒ ናይ ዓዲ እንግሊዝ ስለዚ ሩስያ ነዚ ኣይተሰማምዓሉን ዘላ ብምሉእ ወተሃደራዊ ሓገዛት ንዩክሬን ደው ክብል ኣብ ቀጻሊ ከዓ ናይ ዩክሬን ናብ ኔቶ ናይ ምሕዋስ ድሌታታ እውን ሙሉእ ብምሉእ ደው ንኸተብሎ እዩ ነይሩ ዩክሬን ከዓ ነዚ ሕራይ ክትብል ኣይትብልን ኣብቲ ብሕጂ ዝግበር ዝርርባት ክረአይ ማለት እዩ ግን ፑቲን መጀመርያ ሕራይ ክብል ኣለዎ ናይ 30 መዓልቲ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ እንተኾነ ግን ከም ዝንዕዘቦ ዘለና ኣብይዎም ኣሎ ቭላድሚር እዚ ዘለንስኪ እውን ምስ ትራምፕ ዝርርባት ኣካይዱ ከም ዘካየደ ብድሕሪ እዚ ናይ ፑቲን ጽቡቕ ዝርርብ ተስፋ ዘለዎ ዝርርብ ኣካይድና ብምባል እውን ዶናልድ ትራምፕ ዘርጊሕዎ ኣሎ ዘለንስኪ እንታይ እዩ ዝብል ዘሎ ፑቲን ዝኾነ ይኹን ሰላም ከም ዘይደሊ ነዚ ተፈጢሩ ዘሎ ናይ ሰላም ሕቶታት ብኣሜሪካ ዝቐርብ ዘሎ ከዓ ከም መውሰዲ ግዜ ዳ እምበር ናይ ብሓቂ ሰላም ደልዩ ከም ዘይኮነ ነዚ ነገር እዚ ዘካይዶ ዘሎ እዩ ዝብል ዝኾነ ኣብ ቀጻሊ ግን እንታይ ዓይነት ምዕባለታት ይኽመጽእ ክንርኢ ኢና ክሳብ ሕጂ ግን ብሩስያ ወገን ብዙሕ ተስፋታት ዘለዎ ኣይኮነን ማለት እዩ ካልእ ናበይ ኢና ክንከይድ ንዝብል ሕቶ እዚ ዝረኣናዮ ኣብ ኣስመራ ዲፕሎማሰኛታት ኣምባሳደራት ገለ ኣኪቡ ዑስማን ሳልሕ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ኤርትራ ኣዛሪቦም ነይሩ እቲ ምክንያት መዛረብ ከዓ እዚ ዝኸይድ ዘሎ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ኤርትራ ወይ ከዓ ስርዓት ህግደፍ ኣብ ኢትዮጵያ ምትእታዋት ይገብር ኣሎ ኣብ ሕወሓት እውን ኣብ መንጎኦም ኣትዩ ምፍለያት ይፈጥር ኣሎ ዝብል ክስታት እዩ ስለዚ እዚ ምስተላዓለ ስርዓት ህግደፍ ከዓ ግድን ዲፕሎማሰኛታት ኣኪቡ ከዛረብ ፈቲኑሎ እዚ ከዓ ኣቓልቦ ማዕከናት ዜና ስሒቡሎ ማለት እዩ ንመጀመርያ ግዜ ህግደፍ ከምዚታት ዝገብር ዘሎ ቅድሚ ሕጂ ከምዚ ዝተረኣየሉ መኣሲ ነይሩ እንድሕር ኢልና ኣብ 1998 እዩ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ከዓ ኣብ ዜና ውፅኦም ኣሎ ሚኒስትር ጉዳያት ወፃኢ አቶ ዑስማን ሳልሕ ኣብ ኤርትራ ዝመደበሮም ኣምባሳደራትን ዲፕሎማሰኛታትን ከምኡውን ሓለፍቲ ትካላት ውድብ ሕብራት ሃገራት መላ 18 መጋቢት ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ናይቲ ሚኒስትሪ መብርሂ ሂቦ ምስ ተዳለወ ጸብጻብ ገርመስቀል ገረዝግያር ከቕርቦ እዩ እቲ መግለጺ
نتي منغستي إرترا نكوينات نسو إثيوبيا يدالو زبل كسن منصاق دكسي ممتطار إثيوبيان أفدق بحرن مدبر بحرن نخلو زسعب دبلوماسيا وزمتان بصنع نمخنان كمون نسممع سلام بريتوريا زملكت مبرهي نمهاب زعلم أيو إرترا ناسا حران لولاويتن هاجر يازبل منستر عثمان نزي زي خبر بزخونة هاجر أكال يخون قجلة زوهاب مجلسي تخطاخي تراي زي كونه متحس قيح مسمرون كم زخونة بمنصار نا إثيوبيا حلم واننت أفدق بحرن نعو تخطيل زخيد زيناوي دبلوماسيون وتهدراون عندراتات حقاوي يخون بوليتيكاو مسارت كم زي بلو قليسو نكسي هلاو سراويتي إرترا أبتقراي بزملكات منستر عثمان سراويت إرترا دحر توقع أور حدار كل تشحن إسران كلتن نابتي بأحقرا وحقز تفلتن استرقاقسن لولاوي دوباتو كم سفر أنسيرو فدرلاو منقسي إثيوبيا سراويت إرترا بمسارت ناي موداتان كأيادن وسان كوميشن دوب أبتي لولاو قزاات إرترا مخانو بأحقرا وحقز استرقاقس دوباتو كم زركب سلازفلت بزعبه اللاو سراويت إرترا أب إثيوبيا قالون تخون تزاريبو كم زي فلت أرديو منستر عثمان نسممع سلام بريتوريا عمل كتاب زهاب مجلسي منقسي إرترا اتي سممع وشتاو قداي إثيوبيايو إلو سلزامن أبتي مسرح متأزتاو كقبر دليت يخون مدب كم زيبلو أنا سيرو بتوسخ دما منقسي إرترا أبتي أمونغوك زيو من محدار تقراين هو حاتن زلو وشتاو قريشت زخون ترا كم زيبلو بمرقاز بزعبازي نزقرب كسي بصنع كم زنسقو أفليتو أما وداتا منستر عثمان أقراو محبر السب بحفشا ودب حبرات هاجرات بايتل صدفا حبرات منقسات أمريكان حبرات أوروبا عندما بفلاي إثيوبيان توصدو نهاجراوي دحنت لولاونتن قزعتا وحدنتن زتحس سقمتي كخننن كابا قوقوي كمارك قطبن تمحسينو إذن أقرزي أوردي نهلوكم حتى تاوتيو مالو مجمريا سي كم أبز زوبا زلو مرحتي تأخذ تصب مالتي زوم سبات اليوم نايبا حق بهزبوم زقدوس انتو خوينو إثيوبيا سقربتنا مش صاحج مس إثيوبيا أمونغ إرتران إثيوبيان زخونه بأسخم زلو نا حبورون زلو بفلاي سرعة تقدف عشرت جزي بأول سعد صباح لسب وصيوم نتهزبي كوناتي وجلولو باقا سيف كم زلو كم زخم زلو سمعنا أمينا انتو خونه نايبا حق أن حد ليت اللهم كوينو سلام زدولي اندحر كوينو نمنجس إثيوبيا كروخبو يزقبا منجس إثيوبيا سي بوقع صاوعيت قلع زخونه صاوعيت تغرب استقبروا زلهم انتاي دليتكم ساهم كنزارب بلكاهم سوماليا زغورت سوماليا خم غيرا بناي ترك منجد غيرهم كاركبات غيرهم نيت نغير زخا فتحو يفتنلو اب هاجرنا كوم عين سرعات سلازي يله اكيبو طرح طرنيفو ناب كينات كتوكا زدلمبر بزعباتي حزب زقد سرعات سلازي كونه يخمس غبر زلو قدم حجسي إذن قرزي مچم بإرترا قال الزبقس زلو قال راح يكون ما سي إثيوبيا بغال أنري مالنا عسرت كذي بزع بحر بزع دق بحري نعسب على العلوم نايباص على العلوم قال أبز فنان زوم إبيس زبحالون تلفزيون كابز زارو ونوي حم جيرم زلو نزنا قرزي اندحر كفتح كوينو جن تزارع بها قدم سخت الزهارة بالك قال هاجر كيركا سراخيبكا انتاي تي مغنياتو بزوبا سلازلنا نقيح بحرقات بلو سلازلهم انتاي اخم دليكم زوم سواز يوم كزارو يدولين يوم قدم حجي زاتو وعلاتون سلازلهم مس إثيوبيا مس إثيوبيا خان بقالع تبايسهم دي ماي تباسون كمان كسا حجي زحبرو نجر يلا حجي نتهزب جن بقى قدا يقبرو يكالو يلوم بزحات سبات أطفيهم تقارلت قليلهم بزوح سب أطفيهم يهليقهم مسيهم زوم حجي كم دريتهم زقبرو زلون هزبي إرترا دحريقا وارسا يلوم معات ما عليها زي بولو سبي يهليقهم نايم بحال عقم زي بولهم مس ناي وصاي حيلتا راح زي كونس مس اتوحيت زول حزب ولا يهين مهين نايم بحال دريت زي بولهم سواتي تروليم عاسيلهم ياتو ونت حزبي تروليم يوصو وارساي طفيو بدحريو مندلاي كايلو مندلاي لهم كا بقى منديلومو ما عليها زي بولهم إرتراوያን يهليقهم قسينهم باقا ويسكوم داستي رفع علم يخورو نريم علينا بهزبهم سلازي قدس نمنتاي طفيو اندحر مس إثيوبيا بكم زعينات كونتات تودق اندحر كونكاس نمنتاي اب غون وتحضرنا إثيوبيا خوينو كندز اكل سراويتنا إرترا طفي حجون
فانتاسا يلوم قال حجا خمسيوم ماليا زي بقول زحلق إيرتراو مالتي إزغا إسياس أبي إثيوبيا خيرو سلطان نخحز قالوا ولا حدا زعبا إيرترا قال إز قداي زعبا إيرترا يكونه زعبا إيرترا أنا يكونه ولا حدا ملكتنا بزعبا إسياس ينوعو نتنا إسياس حلمخا كم تقدم نايتليان حلمخا تكبير ماليا زي بقول إيرترا وتعسكيرو زخيز نبرة كومو عينات يوم زقبرو زلو مغنياتو نا حزب إيرترا ربحا أب قمت زقتو اندحر كوينو مس حزب إيرترا سي تأكيبكا كتزرارب كتباهال بايتوها يمكن تاي نقبر كتب لي زقبا مغنياتو نفس وقف زيغا إيرتراوي أب تهاجر بركش لزلو أب دنكل زلو أب غاشباركا زلو بساحل زلو أب كبسا زلو بما عرب زعبا زقوداي الأولاونت نا إيرتران أب إيرترا زقبر نتفتاتن كزرارب يزقبا الزقن أي قبرون يمزم سبات زيو كرم حجزي إذا تعزبوا زلهم كابز بموصل أيانا غازيت أنيا محارب رحمي أبز ساعات زي أبدأ خوينو كم تقالاساي كوينو أب استفل عليه فتات زساتف زلوي أبز حالفون أب هولاند عديمنا أمسينا نيرنا أب هولاند ون أب سمينار ساتف أياناي كرم حجي شحن جاءت من 9 أب كم زعينت كونتات كله مس أبتي شعو ميسر قدات وصائي نا إيرترا نبر هايلو ولدتن ساعة درع هجوكا أسيرومو ساعة دو مس ويانا دو قليلهم بزي حقن فتحنا أسيرومو بهوت اللو ديالن كمان يفلتنيو بهوت كم زي اللي زحبر أنفتاتون كوتس نرينا بزعبا زي قدايزي مس إثيوبيا زملكت شعو استزاربوي مالتيو فرنساويان وين إثيوبيا وحل جيرا من جيبوتي سراويتا أمري جيبوتي تي خاو متقعد نخلو نجرنا منا نسوون أيدو كفونيوم كاو متقعد خطوري بالكومن كم زبولوم نسرعت ويانون نجيرهم نعم زخونه يخون متقعد بون ده حرمتي ناقن نحنا نفسنا خن كراخل سلازلنا نحنا نجيبوتي فرنساويان عين تنكفل بون زمت ناي سرعت ويانه أتكا حيلكن تزاد اللي ملس خنهد مثلنا مخانو أرغب كبر منستر ب زي حلفة وانات ازي نتقل محجز نبري يتي خون زقبو زنبري ابت ساعاتتي بايتو نيرو إيرترا بمسرت بايتو حق نيرو قل نيرو منستر قدات وصاي زبحالك أنا نيرو مالتي نهلوكم بتنابت ساعات الزنبرة غازيطاتات مدبر تلفزيونات راديو خون خلنا إيرترا خا أي حتات نيرو مخنياتو إزي توكلنا حزبي مس كلن قريبو خا أي زرارب نيرو انت أي زولون مجلسيتات هيب نيرو دحريو جن تسرعات نزوم كم زيوم زعمسولو رئيس نورم سوات كطفوم سلازلو أطفيو حجي بورت رح خاص سمع إيرترا انت يقبرالو عثمان صالح حساب بناي نصا راديو غازيطا دي قال اوش إيرترا حتى زبا سمعنا ينفلطني ورق دمصو خما بتግርኛ خما يزارب كمان انا سمعي يفلطني كابت زغر ግን ናይ ወፃኢ ምክንያቱ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ስለ ዘይጎድሶ ናይ ወፃኢ ምጽዩ በቃ ስምዑና ከምዚ ዘሎ ከምዚ ዘሎ ምዚ ናይ ምስጓግ ኤርትራውያን ብዝምልከት ብዙሓት ወገናት ብፍላይ እኳ ደኣ መንግስቲ ኖርዌይ ቀጥታዊ አርቢትሬሽን ወይ ከዓ ናብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ንክልቲአን ሃገራት ንምቕራብ ሓሳብ ኣቕሪቡ ነይሩ ነዚ ሓሳቡ ዝምርኩስ ብምግባር ሓደ ጉጅለ ናብ ኤርትራን ኢትዮጵያን ክልእኸ ብምባል ሓደ መጽናዕቲ ብዛዕባቲ ጠንቂ ናይዚ ግጭት ክልቲአን ሃገራት ዝምልከት ከጽንዑ ሰዲድዎም ነይሩ በመጀመርያቶም ከጽንዑ ዝመጹ ናብ መንግስቲ ኤርትራ ብወግዒ መጽኦም ብዛዕባ ጠንቂ ናይቲ ግጭት ሓቲቶም ነይሮም እንተ ዘይተጋግየ ብኖርዌይ ዝተወስደ ተበግሶ مفليات كتسوق زمانشو أكلات ناي مصنعات أكلات قلة زفلتكو بلك يبلهم أما قلتي مجستات جن تبغى سوق وزدو 5 دليو كحركو 5 دليو ناكل تعرق كم مخانم نزخان هنا هنقو فايلنا نقبلهم مخانا ولا بدنا حجي حدثنا نبزون زقلتنا يعيو تقداسنتون اللهم كابو حليفهم وين ما راح تهيمانوت بتي سيبيلاوي محبر السب ما يكلتيو هزبتات وين
ውግእ ጠጠው ምን ትኽብል ውግእ avoided ምን ትኸውን ተበግሶ ሲለም ታሽሙ ገብሩ ከም ዘለው አረጋግጬ ፈለግ راي حجة أبز ختصعلو زلكم انتايو اتي بحادة سب طرح أبز ساعة الزماتي بحادة سب طرح بتأزاز سرح زلو سيستم كيما تصخول لي سبيكاوان محبرات كي ترفع نتو قدايت دون خبل بإرتران بإثيوبيان يسرحا خمزلوا تهزبون طالكا آتيو نزوم مراحة زيوم كراري يفتنكم زلو زارب زلو ماتي أبز ساعة زي ايكونون دو سبيكاوان محبرات قلب إرترا مس إثيوبيا قل خستاخ قبراسي يلوان سبيلوان محبرات زبحلا بإرترا يلوان ولا حنتي ولا حد يا أسرقة تاقة تحسب زل خايلو ولا هالين تندقز اللواون سبيكاوان محبرات قل زبحلا عند حرينين كلن تسرعات كم ناي حوس السلية ناي بروباغندا ناي مقري جنزب قل زتك أمل لند أمبر نتهزب ناي بحقي توكيلا سلام كم صار ناي تهزب حسابون كتكبرا زمسرت هيكونا نزيهم كاتفيهم مالتي اتي تقنع اكايدا زنبره كالي من البات نزي ግጭት ናይ ኤርትራን ኢትዮጵያን መወቆሉ ስንታዩ ማዕብሉ እንታዩ ፍትሑ ከንታይ ኸውን ኢሎም ዘጽንዕ አካል ወይ ሰባት ካብቲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ናይ ኖርዌይ ዝተመወሉ ከም ዘለውን ኣብዚ ሽወደን እቲ ሓደ ሴሚናር ከም ተገብረን ይፈልግ ሓደ ካብቶም ከጽንዕ ተባሂሉ ናይ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ዝተመወለ ሓደ በመወቆሉ ኤርትራዊ ዝኾነ ሰብ ከም ዘሎ ይፈልግ ኖርዌይ ዝኣክል መንግስቲ መን የጽንዕ ነዚ ጉዳይ እዚ ኦብጀክቲቭ ዝኾነ اوه تي نتسب نمرأي قدم حج خمين يرو ابز ساعات زين كما يالون زبل حتوي ابز ساعات زي زخونه يكون مينيسترنا ايرترا زحتتولو بايتا يلن راديو خون خل تلفزيون خون خل غازيتا ابزي يقدس انتي يغبرالو يلخ حتت زمصي يلن مخنيات كلن تعاصين حنت راديو حنت تلفزيون حنت غازيتا خم تولو تغيرو بزي مخنيات زينا خاب ايرترا انتي يغبر زولو حزبي ايرترا ولا حنتي زي فلط ولا تخينات نابنس زي ابتغراي زنبرس كابت زغرم ነገር ዞም 33 ዙሪያ ያሪውን ገለ ሕጅብ ኢትዮጵያ ዘሎ ካብት ኹይናት ሰረፉ ማለት እዩ نعانا سين ኢትዮጵያ ከም ተቆድ ዘለኹም አይቦሉና መስአተና ግን ተخص ክትኮስ ናባና መስ ጀመረ በቃ ንሕና ክትኮስ ጀሚርና አምሳና ዝነበሩ መሓዙትና ኮልቁ ኹሞት መጀመሩ ንሕና እንታይ ጋጢሚልና ተخص መጀመርና ቃም ሰውያኔና ንዋጋ ዘለና ኢሎም ምክንያቱ አይምልኮቶን ህዝብ ኤርትራ نو أوارح زأكلك أبتقرأي آياتنا نيلهم كأي زارو نيرهم مالتي حجون لك عخومي ولا حنتي إذا زقورو زلو انت آتينا بقى خمزي وقال ملتات خمزي سوميم تخاتي خومنا قال نمبال انت زي كوينو نهزبي إيرترا سلام نممسا يكون مخنياتو هزبي إيرترا دليتو قدم أبايتو خوفا بيلكا إيخا كتسمعو زقبع عثمان صالحن إسياس ويسكب زي برد ناسته استزاربو زربا يخدقم عثمان صالح حبز متي امبر ناي حزب ايرترا حساب يكون سلازي ازي مالتي نايت مال زنبر اثيوبياون بزعبازي ناي بحري قلمله بزوح غوسغاس يم زغبرو زلو نعزبو لنا انت خونا اب غبر خغبرو يخول دون زبل حتو اتحساسابي مخنياتو اب اثيوبيا نغزا رسو اب ساعات زي فانون قرب ndحيلو يموصلو غلي بحرالو سلازي اب تግራይ يخمركوس تغارون تاي ام زدلي تغارون تاي ام كغبرو ابزي زمركوس زلو إذا زخونا نجر كيما تسخات سرعاتنا إيرترا يا نفسه خد حني خفتن جدا نتهزبي أبقى متى أتون إيرتراوي هاجور تقص أصيرو ندحنا تهزبو كساب زي سرحة ولا حنت خط أفي خنا برمالتي إثيوبيا وأنت مالي زقاب بيلو موزق إنه يوزناي بحري كزارو بولو جميرة مالو مالتي زتنا نايت مالي ላለፉት ከ30 በላይ ዓመታት ከባህር በር ባለቤትነት ርቃ የቆየችው ኢትዮጵያ በባህር በር አልባነት የሚደርስባትን ጉዳት ይበቃል ካለች ሰነባብታለች። የኢትዮጵያን የባህር በር ፍላጎቱን ለማድረግ ደግሞ መንግስት ጥያቄውን ዋነኛ የብሔራዊ ጥቅም ጉዳይ በማድረግ በዓለም ፊት አቅርቦታል። ኢትዮጵያ የማይናወጥ ብሔራዊ ጥቅም አላት። ዓለም ዛሬ ይስማ።
የቀይ ባህር አክሰስ ሰላማዊ በሆነ መንገድ ኢትዮጵያ ያስፈልጋታል። ሕጂ እዚታት ይደጋግሞ ኣለው ትማሊ እውን ነዚኣ ብዙሕ ኣብኡ ብድሕሪኡ መፂኦም ዝዛረቡ ሰባት ኣለው ሰሚናር ዝገብሩ ገለ ሰባት ማለት እዩ እዚ ቪድዮ እዚ ትማሊ ዝተዘርግሐ እዩ ስለዚ እዚ ጎስጓስ እዚ ሕጂ እውን ጀሚሮም ኣለው እንተኾነ ኤርትራዊ ሕጂ እውን ዝኾነ እንድሕር መፅዩ ቅድሚ ሕጂ ይከኣሎ ተባሂሉ ጠፊኡ ዋርሳይ ተባሂሉ ጠፊኡ መንደላይ ተባሂሉ ጠፊኡ ስድርኡ በያለው ናይዚ ሰለስተ ዝጠፍአ ወለዶታት እንድሕር ኢልና ኣብ ኤሮጳ እዮም ዘለዎ ወላ ሓንቲ ኣብ ውሽጢ ኤርትራ ከዓ መውፅእ ዝሰኣኑ ደቂ ስዋኣት እዮም ገለ ዝኸፍለሎም ዝሰኣኑ ገለመታት ኣብ ኤርትራ ክህልው ይኽእሉ እዮም እቲ ዝበዝሐ ስድራ ቤት ናይቲ ዋጋ ዝኸፈለ ግን ንስግሮዶብ ከይዱ እቲ ዝተረፈ ከዓ ኣብ ኤርትራ ኣገልጋሊ ኮይኑ ይነብር ኣሎ ሕጂ እውን ካልእ ስም ሂቦም ፈንጣሳይ ገለመለ ሓኳራይ ገለመለ ገለ ኢሎም ኣስማት ኣምፂኦም ስማ ጠሚቖም ምስኣቲ ከይድ ደርፊ ውፅኦም ከዓ ነቲ ኤርትራዊ ንሱ ዘይተሰማምዓሉ እንታይ እዩ ትሕሱ ዘይፈለጦ ኩናት እትዮም እውን ሕጂ ክህልቆ ይኽእሉ እዮም እዚ ከይከውን ግን ናይ ባሓቂ ምእንቲ ህዝቢ ኤርትራ ዝሓልዩ ሰባት እንድሕር ኣለዎ ኮይኖም ኣብቲ ውሽጢ ሃገር ነዚ ስርዓት እዚ ንምእላይ ጥራሕዮም ክሰርሑ ዘለዎም ሽዑ ህዝቢ ኤርትራ ኮፍ ኣቢልካ ይሕተት እንታይ ድልየቱ እዚኣ ክትግበር ዘለዋ እንተዘይኮይኑ ግን ሕጂ እውን ስም ከውፅልካ እዮም ክጠፍእ ኢኻ ብድሕሪኡ ዝሓተልካ ኣካል የለን እዚኣ ኤርትራዊ ብምሉእ ስለ ዝፈልጣ ኢኻ 4,500 እናኸፈለ ንትግራይ ዝመፅእ ዘሎ ምክትታልኩም እንዳመስገንኩ ኣብ ቀጻሊ ብካልኦት ሕሱ ይራኸበና